بس توهان سمجهو ته توهان جو اين آء سي آهي ۽ توهان کي هر پروگرام ۾ جيڪو آهي اها چوڻي آهي. جي. توکي ورسٽي جي ملڪا جو عهدو ڏنو ايجوڪيشن جي سهڻي به توکي سڏيو. توکي ورسٽي جي ملڪا جو عهدو ڏنو ايجوڪيشن جي سهڻي به توکي سڏيو. فرسٽ ايئر کان وٺي چاهه توسان رکيو ٿرڊ ايئر ۾ اچي اهو توکي ڏسيو. فرسٽ ايئر کان وٺي چاهه توسان رکيو ٿرڊ ايئر ۾ اچي اهو توکي ڏسيو. آئون انگيجڊ آهيان چئي رجيڪٽ تون ڪيو. آئون انگيجڊ آهيان چئي رجيڪٽ تون ڪيو منهنجي جذبن جو نڪري جنازو ويو. لاسٽ ايئر جا جيڪي چند لمحا تهن اهي مون سان اچي تون گذاري ته وڃ. لاسٽ ايئر جا جيڪي چند لمحا تهن اهي مون سان اچي تون گذاري ته وڃ. پوء محبت ڀلي مون سان ڪوڙي ئي ڪر. پوء محبت ڀلي مون سان ڪوڙي ئي ڪر. اگر مزاري کي ڪرڻو ئي رجيڪٽ هو صنم پوء مون سان آخر تون ڳالهايو ئي ڇو؟ پوء مون ڏانهن آخر تون نهاريو ئي ڇو؟ اگر مزاري کي ڪرڻو ئي رجيڪٽ هو صنم پوء مون سان آخر تون ڳالهايو ئي ڇو؟ پوء مون ڏانهن آخر تون نهاريو ئي ڇو؟